جينا بيا حاج شي يعملونا في تاعنا فركونا كاع، كانوا حبوا يجيبوا الليريش عشان حنا نعرفوا. מה זה, כמו עליית הנוער? حنا ما حبناش. علاش؟ إما خاف. كيفاش خافت. خافت عليه. كاين ציונים. כן. قالوا لهم علاش تفركونا مع ولادنا، دوجونا المكنة للكا، يقولوا لها الكدة البيضاء. כן. من الكدة البيضاء المكناش. כן. كي تنهربوا. כן. اج كنا مع الحباب ما كناش نقدروا نفركوا الوالدين. כן. باش ما يقتلوش. جابونا للشبت حنا، جابوا اخرين اللي جاو من بلادنا 3 شهور هما في الكا. איפה? دي فرنسا. אוקיי. في الكا تيقولوا لها. כן. دي فرنسا حنا كانوا عباونا ليلة الشبت اللوطير. כן. واحد البرودية الجماعة دي بيشاح. כן. واحد البرودية كانت اللي جابونا نقولوا هنينا إسرائيل حشوي خليلة في المروك، وجينا تلاحنا هنا، جينا في الباطو فين هبطونا في حيفا. من حيفا عباونا قلت لك الفركو. כן. אותו יום? אותו לילה بالليل نزلونا باش ما شفنا والو. جابونا للتعانخ تيقولوا له باقي ما بناو كل شيء، ما كل شيء برا تمشي حاشاك الشيروتي تحب تخشي ما كاينش والو. هاز ملي جينا كنا نقولوا والله بإسرائيل هنا لا جابونا ما نصيبوش حتى حاجة. في الصباح كان الحال هذه بالله وبيا إسرائيل، شوف ما تنشوفوش الناس اللي معزينا. כן. ما كنشوفوهمش. كيقول تا تمشي ناقد الماكم كخا بحال داك الشيء اللي شكات عبودة. حنا حبنا دوك الناس اللي معزينا نشوفوهم، تيقولوا لهم دوك تيعرفوا يقراو المكوموت. ايوا تبدانا تضرب المكوموت خاي تروحوه في واحد المعبرة تيقولوا لها خروبيط عليا ديروا شالاي مصمية فركونا حتى دي تنصيبوهم وما نعرفوش لين نمشيو في الطوبيسات حتى حاجة. كنت نمشي نخدم على يما تحرت البصلات. ואיך קיבלתם בית בהתחלה? كان شاينو حتى دي يقضيو الغياس تاع فاش فرد تهني البلغة ديالك. هيا جبنا معانا الشتا.